السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جايبين لكم شرح كيف تهكر لعبة هز الحديد. طريقة سهلة وطريقة تحتاج root، اللي عندهم root، ولا تنسى اللايك والاشتراك في القناة و comment، ونبدأ الشرح. اول شي لازم يكون عندك root، تحمل برنامج Game Hacker، الرابط هنا اسفل الفيديو. واللعبة معروف تحملها من سوق بلاي. نطلع اللعبة هز الحديد. أنا مهكرها أول، بس راح أنقص الفلوس وأهكرها معكم. الزبدة راح اخلي الفلوس صفر، انا مهكرها اول. ننتظر شوي، راح نخليها صفر. زي ما تشوفون الفلوس جت صفر. ندخل على البرنامج زي ما هو، لا ندخل. الفلوس زي ما تشوفون صارت صفر. كيف نزود الفلوس؟ ندخل على البرنامج هذا، نكتب صفر، الفلوس هنا. ندخل الحين نكتب الرقم اللي نبيه، مثلا كان 9 واحد، زي ما تشوفون الفلوس كلها 9 فوق. بس وعندك عاد السيارات انك تهكرها بنفسها. وبس هذه الطريقة. لا تنسى اللايك والسبسكرايب، والسلام عليكم ورحمة الله وبركاته.